هينئر اسين موجود آهيون government primary school Hussainabad ۾ جتي اسان سان گڏ حاجن فقير پنهور آهي جيڪو هڪڙو پورهيت آهي پورهيت سان گڏو گڏ هي صوفي فنڪار به آهي ۽ مختلف جڳهن تي محفلن ۾ هي گانا پڻ ڳائيندو آهي ۽ اڄ اسين هتان هن کان ضرور هن جي جيڪو آهي سر بابت هن جي تخليق بابت هن جي گانن بابت پڇنداسين. اچو ته ٻڌون ٿا اڄ اسان کي حاجن فقير ڇا ٻڌائي ٿو. پرين تنهنجي پسڻ لئه منهنجون دڳن ۾ ديدون چنڊ ڏسي سڀ ڪو ڪري منهنجون تو ڏٺي عيدون مينهل دلين جون اميدون پسان تان پوريون ٿين. دڳ ۾ آهي ديد منهنجي، شال ٿئي ڪا عيد منهنجي. دڳ ۾ آهي ديد منهنجي، شال ٿئي ڪا عيد منهنجي. وڇوڙي آهي وساري. وڇوڙي آهي وساري هر خوشي ۽ خريد منهنجي شال ٿئي ڪا عيد منهنجي دڳ ۾ آهي ديد منهنجي شال ٿئي ڪا عيد منهنجي. هو ڪيئن اچي عيان ٿئي، هو ڪيئن اچي عيان ٿئي، دنيا دشمن شديد منهنجي، شال ٿئي ڪا عيد منهنجي، جڳ ۾ آهي ديد منهنجي، شال ٿئي ڪا عيد منهنجي. هار کان پوء جيت آهي، هار کان پوء جيت آهي، مستقبل ۾ مزيد منهنجي، شال ٿئي ڪا عيد منهنجي، دڳ ۾ آهي ديد منهنجي، شال ٿئي ڪا عيد منهنجي. دربان دوست در ايندو، دربان دوست در ايندو، پوري ٿيندي اميد منهنجي. شال ٿئي ڪا عيد منهنجي، جڳ ۾ آهي ديد منهنجي. شال ٿئي ڪا عيد منهنجي، شال ٿئي ڪا عيد منهنجي. واھ استاد حسن واھ زبردست زبردست ها ٺهيو بلڪل ٺهيو هي هيو اسان جو حسن فقير پنور صاحب جنهن پنهنجو استاد عبدالرسول دربان خاصخيلي جو هي غزل توهان کي پنهنجي سر ۾ پنهنجي جيڪو آ تال ۾ ٻڌايو ۽ وڌيڪ وري اسين حاضر ٿينداسين حاضر فقير جي هڪڙي ٻئي ڪنهن نئين ڪلام سان گڏ ۽ ضرور اوهان کي ٻڌائينداسين ۽ چينل کي سبسڪرائب ڪيو ڪمينٽ ڪيو لائڪ ڪيو thank you.